لېكسىيەلىرىمىز داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىكى چىسلابىگە 2021-يىلى 8-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە شەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداش، نېمە دەيدۇ؟ بىردىنبىر چارىسى قېنى بۇ؟ ئىككىنچى، ۋەقەلەرنىڭ تەرەققىياتى ئىككى تەرەپنىڭ ھەرىكەت ھالىتى تەرىپىدىن بەلگىلىنىدۇ. بىرى دېموكراتىك دۆلەتلەر لاگېرىنىڭ ئىتتىپاقلىقى، ئىككىنچىسى جۇڭگو كومپارتىيەسى ئۆلگۈچە قاتتىق تۇرالامدۇ يوق دېگەن مەسىلىدۇر. قارىغاندا ھازىر ئىككى تەرەپنىڭ مەيدانى قاتتىقلىشىۋاتىدۇ. كېلەر نۆۋەتلىك ئېلىشىش، بەلكى سىز كۈتۈپ تۇرىسىز، بەلكى ئېلىش سىزنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. ۋاقىت ۋە ۋەزىيەتنىڭ تۈرتكىسى ئاستىدا لىتۋا جۇمھۇرىيىتى بىرىنچى بولۇپ تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ، دەيدۇ ئاپتور يەن جۈن. سىياسەت، ئىقتىساد، دىپلوماتىيە، پەن-تېخنىكا، مەدەنىيەت جەھەتلەردە لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ جۇڭگوغا ھېچقانداق ئېھتىياجى يوق. جۇڭگومۇ لىتۋا جۇمھۇرىيىتىگە قوراللىق زوراۋانلىق قىلالمايدۇ. لىتۋا جۇمھۇرىيىتى ئادالەت ۋە ھەققانىيەت يۈكسەكلىكىدە تۇرۇپ، پۈتۈن دۇنيانىڭ قوللىشىغا ئېرىشىدۇ. ھېچنېمىدىن تەپ تارتمايلا تېزدىنلا تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. بۇ كۆرۈنۈپ تۇرغان بىر ئىشتۇر. لىتۋا جۇمھۇرىيىتى بىرىنچى قەدەم، شىۋېتسىيە، شىۋېتسارىيە ئىككىنچى قەدەم. جۈرئەت قىلالامدۇ؟ بۇ ئىككى كىچىك دۆلەت جۇڭگونىڭ شاپائىتىگە تايانمايدۇ. بۇ ئىككى شاپائىتىگە تايانمايدۇ ۋە ئۇنىڭ ھەربىي تاجاۋۇز قىلىشىدىن قورقمايدۇ. لىتۋا جۇمھۇرىيىتى قىلالىغان ئىشنى بۇ ئىككى كىچىك دۆلەت، لېكىن باي دۆلەتلەر قىلالمامدىكەن؟ شىۋېتسىيە بىلەن شۋېتسارىيەگە قارىتىلىۋاتىدۇ گەپ. نۇرغۇنلىغان غەرب دۆلەتلىرى تەيۋەننى ئېتىراپ قىلىدىغان بولسا، ھەتتا تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتسا، تەيۋەننىڭ مۇستەقىل سىياسەت گەۋدە بولۇپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولۇپ كىرىشى، بۇ مۇمكىنلىك تېخىمۇ زورىيىدۇ. بۇ چاغقا يەتكەندە، ئاچچىققا چىدىمىغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىردىنبىر چارىسى تەيۋەنگە قورال ئىشلىتىش بولۇپ قالىدۇ. بۇ ئەسىر خاراكتېرلىك، بۇ ئەسرىي خاراكتېرلىك، دۇنياۋى مىقياسلىق ئۇرۇش بولىدۇ. يەنى تەيۋەنگە قورال ئىشلىتىشكە مەجبۇر بولغان، قورال ئىشلەتسە جۇڭگو كومپارتىيەسى، بۇ يەردە ئۇرۇش پارتلايدۇ. بۇ ئەسرىي خاراكتېرلىك ۋە دۇنياۋى مىقياسلىق ئۇرۇش بولۇپ قالىدۇ، دەيدۇ. دېموكراتىك لاگېرى بىلەن مۇستەبىتلار لاگېرى دەھشەتلىك ئېلىشىدۇ. شۇ ۋاقىتقا يەتكەندە، شۇ ۋاقىتقا يەتكەندە تارىخ ئاخىرلىشىدۇ. تارىخ تۈگەنلىنىدۇ. يېقىندىكى بىر خەۋەر شۇ بولدىكى، ياۋروپا پارلامېنتى 29، كەچۈرۈڭ، 29 قارشى 578 بېلەت بىلەن، يەنى يۇقىرى ئۈستۈنلۈك بىلەن بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق تەنتەربىيە مۇراسىمىنى چەكلەش قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. ياۋروپا پارلامېنتى ئەل رايى ئۆلگۈسى، لېكىن ياۋروپا ئىتتىپاقى كومىتېتى ئەل رايىنى ئويلىماي تۇرالمايدۇ. قارىغاندا، كېلەر يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق تەنتەربىيە مۇراسىمى قىزغىنلىقى سوۋۇپ قالىدىغاندەك تۇرىدۇ. يېقىنقى يەنە بىر خەۋەر شۇ بولدىكى، يىل ئاخىرىدا ئېچىلىدىغان دۇنياۋى دېموكراتىك يىغىن، تەيۋەن بۇ يىغىنغا تەكلىپ قىلىنىشى مۇمكىن. پۈتۈن دۇنيا دېموكراتىك دۆلەتلىرى بىر يەرگە يىغىلىپ، دەۋرنىڭ ئېقىمىنى، تەرەققىياتنىڭ يۈزلىنىشىنى مۇھاكىمە قىلىپ، ئورتاق پىرىنسىپ ھەرىكەت پروگراممىسى تۈزىدۇ. بۇنداق زۆرۈر بىر ئىش جۇڭگو كومپارتىيەسى ئارىلىشالمايدۇ. سەن پىرىنسىپلارغا ئەمەل قىلمىدىڭمۇ؟ سەن چەتتە قاراپ تۇرساڭلا بولىدۇ. دۇنياۋى پىرىنسىپلارغا، ئالەم ئارا پىرىنسىپلارغا، دۆلەت ئارا تۈزۈشكەن توختاملارغا ئەمەل قىلمىدىڭمۇ؟ ئۇنداق بولسا چەتكە چىقىپ قاراپ تۇرساڭلا بولىدۇ. بۇنداق چاغدا شى جىنپىڭ جۇڭگونى باشقۇرۇشنى، تىزگىنلەشنى ئۈزلۈكسىز كۈچەيتىدۇ. ئىچكى تاشقى ۋەزىيەت ئوساللىشىدۇ. كۈن ئۆتكۈزۈش قىيىنلىشىدۇ. بۇ يىلنىڭ كېيىنكى يېرىمىدا ئويۇننىڭ قىزىقى ئوتتۇرىغا چىقىدۇ. يەنجۈن مۇنداق يېزىۋاتىدۇكى، بۇ يىلنىڭ كېيىنكى يېرىمى، ئەمدى ھازىر 8-ئايغۇ، بۇنىڭدىن كېيىنكى 4 ئاي ئىچىدە ئويۇننىڭ قىزىقى ئوتتۇرىغا چىقىدۇ. بىز خوڭكوڭدىن ھالقىپ چىقىپ، پۈتۈن دۇنياغا نەزەر تاشلايلى. بۇ يەنجۈن دېگەن ئادەم شياڭگاڭلىق، خوڭكوڭلۇق ئادەم ئىكەن. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.